السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ میں تہاݙا نوکر باغ علی خان۔ سوہݨا سئیں ساݙا یوٹیوب چینل، چینل تے پہلی دفعہ آئے، چینل کوں سبسکرائب کریسو۔ او ول ساݙے نال اڄ جیڑھا موسمی حالات گزرے نا، جیڑھا ہوا ہے، تتی ہوا، مزدور ساݙے کم کرݨے پئے، جو پچھدے ہیں جو کیویں وقت تہاݙا گزرے۔ او ول ساݙے نال ٹردے ہیں مزدوراں دے کول۔ ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب، کیا حال ہے؟ الحمدللہ دا، کیا حال ہے؟ ٹھیک ہے، خوش ہیں؟ تکڑے پاڑی دا۔ الحمدللہ دا، اڄ ݙینہوار کیویں گزرے بھائی جان؟ یار نہ پچھ حال، ایہو جئی گرمی ہے، تکھا ہے یار، مار سٹے سی، مزدور بندہ ہامی۔ اوئے ہوئے ہوئے۔ یار، ایویں گرمی کر سٹے نے، بندہ رومال پسا کے چا ٻیڑے دی ہوئے۔ اچھا، پسائی پئے رومال کوئی ہے؟ رومال کوئی پسائی پئے یار، گرمی کوں زور ہے۔ اے مزدوری اوکھی ہے ݙاڈھا۔ ہائے بھائی ݙاڈھا۔ اچھا یار، ہݨ مثالاں مکائی پئی کیویں؟ مثالاں ہݨ آخری تے، ہݨ بس چھٹی the time ہے۔ چلو سئیں، چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ رکھے لے تو سامان بس۔ ٹھیک ہے۔